واہ واہ۔ سلنڈر اڳوں لڑکائی ودا ہے۔ ہاں۔ پچھوں وی سٹا۔ اے کیا شے لوائی ودا اے؟ کہیں دور وچ لوگ جیڑھا نا شوق کریندے ہن۔ ناں اے لکھا ودا ہے اڳوں تیرا؟ پورا ٹرک دے دا خرچہ کیتی ودے۔ ایہو ذرا میں چلا کے ݙکھا۔ چلا کے تے ݙکھا یار۔ موڈ نہ بݨا۔ چلا کے ݙکھا۔ اڳاں ویندا پیا۔ میں اڳوں موٹر سائیکل چڑھدا پیا، میں چلا کے ݙکھا ذرا۔ ویسے ایندے تے خرچہ کتنا تھئے؟ پتہ نہیں یار کتنا تھئے۔ ویسے ݙس تاں چا، اساں کوں ٹیکس تاں نہ لیندے پئے۔ 3-4 ہزار تاں لڳ۔ 3-4 ہزار۔ خیر ہے، تے چلاویں۔ چل سفیان۔ شوق دا مُل کوئی نہیں۔ یاد نہ ہو۔ شوق دا مُل کوئی نہیں استاد۔